وہ پورا کتاب نہیں نہ بنا سکتے، پورا کلام قرآن مجید نہیں بنا سکتے، تو 114 نہیں 10 ہی صورتیں بنا کے لے آئے۔ پھر انہوں نے دل جنا وہ بڑے ہوئے، ابو جہل، ابو لہب، اتبا، شیبہ، ولید بن مغیرہ سارے اور سردار بہ گئے کافراں دے، کہنے لگے یار ہوں تے تھوڑی تھوڑی بھی بنا لگی تے ایک دو بندے رل کے ایک صورت تے بنا لیں گے نا، تو 10 20 بندے رل کے 20 25 تے اسی 10 صورتیں نہیں بنا سکتے یار، اسی بھی عربی دانا فصحاء عرب ہاں، اسی بھی عربی تو واقف ہاں، پر کوشش کیتی تے بس خاموش ہو گئے۔ تے رب العالمین دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے غلام نبی کریم رب دی رحمت دی آواز آئی، اے میرے محبوبہ، اے میرے یارا، اے میرے پیارے محبوب، اے رب دے ماہی عرشاں تے رائی، رب العالمین دی رحمت دی آواز آئی، محبوبہ انہاں نوں ہن بھی جان نہیں دینا، انہاں نوں نسل نہیں دینا، میدان وچوں بھجن نہیں دینا، یا اللہ ہن کی کراں؟ رب تعالیٰ فرمایا انہاں نوں کہہ دے وَإِن كُنتُم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُم صَادِقِينَ۔ رب تعالیٰ فرمایا اے میرے یارا، میرے محبوبہ، انہاں نوں کہہ دے جاؤ تانوں ہور ڈھل دے چھڈنے آ، ہور تھوڑا جہا یعنی نرمی کرنے آ، 10 صورتاں نہیں، یہ 10 صورتاں نہیں تے دے ورگی کوئی ایک عید لے کے آ جاؤ، کوئی دی ورگی ایک صورت لے کے آ جاؤ، 10 نہیں بصورت ایک صورت لے کے آ جاؤ۔ کافر پھر سر جوڑ بیٹھے، یار ہمت کرو کہ 2 ارب بنا لو، پر کتھے جدے تے آیا ہے وہ بھی بے مثل بے مثال ہے، بھیجن والا لیسا کمثلہ شیء فی الدنیا، اللہ تعالیٰ فرماتا ہے اس دنیا اندر میری مثل کوئی نہیں، تو نبی پاک فرماتے ہیں ایکم مثلی ہے تو آنے وچوں کوئی میری مثل، وہ بھیجن والا بے مثل ہے، جدے تے آیا ہے وہ بے مثل ہے، تے جڑا آیا ہے وہ بھی بے مثل ہے۔ تو رب العالمین جل جلالہ دے پیارے محبوب دے غلاموں، اللہ دے پیارے محبوب نے جدوں فرمایا ایک صورت لے آو، ایک صورت لے آو، پھر کافر خاموش ہو گئے، گردناں جھک گئیاں، رب تعالیٰ دی رحمت دی آواز آندی ہے، فَلْيَأْتُوا بِحَدِیثٍ فَلْيَأْتُوا بِحَدِیثٍ مِثْلِهِ إِن كَانُوا صَادِقِينَ۔
महबूब दी सुन्नत है। नबी करीम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है अली जी लब्बैका व सदैका या रसूल अल्लाह। ए बाबे रज़वी साहब रहमतुल्लाह अलैहि ताला सानू ने नारा दिता है ते सानू नबी दे सहाबा ने दिता है। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, मेरे करीम आका दे गुलामां ने जब आवाज पैंदी सी ना ते आप फरमाते लब्बैका व सदैका या रसूल अल्लाह। या रसूल अल्लाह सी हाजिरा साडा तन मन धन धन सब कुछ असीं तेरे नाम ते कुर्बान कर छड़िया। तो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अली जी लब्बैका या रसूल अल्लाह, हुक्म होवे। फरमाया जी करो कुरान मजीद में सूरत कौसर, सब नालों छोटी सूरत केड़ी है कौसर। सरकार दे हौज दा नाम की है हौज़े कौसर, जिथों क़यामत वाले दिन उम्मतियां नूं हौज़े कौसर पिलाया जाए। ते सुनो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, मेरे करीम ने फरमाया कि तुम सूरत कौसर इनू लिखो। आका या रसूल अल्लाह लिखो, सरकार के सामने पेश की थी, या रसूल अल्लाह लिखी गई है। फरमाया जी करो खाना काबा के दरवाजे ते जाके लटका दे। अगे तो मैं सुनाता सा ना, काफिरों के सामने लिखो, लिख के दरवाजे काबा तुल्ला के दरवाजे पे लटका दियो, चस्पा कर दियो, लटका देती थी। हूँ अरब के शुहरा बड़े सन, फुसहात शुहरात बुलगा अपने अपने इलम से बड़ा उन्होंने मान सी। जेड़ा जब आया किसी ने ना रुबाई लिखी है तो 3 रुबाई होंगी 4 लाइना की, ये 3 लाइना लिखियां तो उन्हें इस तो टंगया कि चौथी लाइन कोई पूरी करे। चैलेंज सी जेड़ा कोई अरब का पढ़ा लिखिया फसाद शुआरात बुलगा बच्चों यानी बड़े बड़े इलम वाले जाने देख के कहते इन्ना तैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर। रब दी रहमत की आवाज आई, ऐ मेरे महबूब ए जेड़े काफिर ने कुरान सुनना गवारा नहीं करते, मैं तेरी जुल्फ दा सदका इन्हां दी ज़बानां ते जारी फरमा दे। ये पढ़नगे ज़ालिम आके जेड़ा आवे जेड़ा फिर काफिर आके फलां बड़ा साडा ना शायर है उन्होंने बुलाओ यार एक लाइन पूरी होनी चाहिए, 3 लाइना शायर ने लिखी। उन्होंने नहीं पता मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने लिखवा के लगाया है साडे आका अलैहिस्सलाम। तो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुलामों कुर्बान हो जाओगे मेरे करीम रहमत आलम की अजमत और शान को एक कुरान मजीद की शान पाज़बाने कुरान कबूल सुभान अल्लाह। मेरे करीम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने जदों वेखिया उधरों शहर जेड़ा उन्होंने बुलाया, शहर आ गया ते उन्हें आके वेखिया पढ़दा ना किसी बशर की ताकत हो जा कलाम लिख सके, ये रब्बुल आलमीन दुनिया के बनाने वाले का कलाम। तो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के गुलामों हजरत अब्दुल्लाह इब्ने मसऊद आप एक जगह तो गुजरते ने पे एक मकान को गुजरे वेखिया कि उत्थे एक गवैया बैठा जिहड़ा अपने सुरंगी बजांदा है, सुरंगी बजांदा है। आहले दिल से कहते हैं सुरंगी भी करती अल्लाहू अल्लाहू अल्लाहू, लेकिन वो गवैया की सरकार ने साथ मना कीता है, साथ नहीं सुनना चाहिए, गाना तो नहीं सुनना चाहिए, गाना बाजा नहीं सुनना चाहिए।
گل نکلی نا دکھ ہویا ایڈی سونی آواز والا دوزخ چلا جائے جب این گل کی انہیں سنیا نا اے کیا کہ گیا نہیں اج کل کے سرنگی سٹی دوڑیا رکیے ٹھہریے جا کے پیچھے جپا مار کے آتا ہے اللہ کے محبوب کے غلام ذرا میری بات سنو میری عرض سنو فرمایا کی کہنا چاہنا ہے کہتا میرے سینے نہ لا کے اپنے محبوب کا کلمہ پڑھا کے مسلمان میں ہوں گانا نہیں بولا گا ہوں میں سریلی آواز نہ رب کا قرآن ہی پڑھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کے غلام میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے اتے جڑی نازل کردہ کتاب قرآن مجید فرقان حمید اتنی عظیم کتاب ہے دنیا دیا ساری ڈگریاں ایک پاس قرآن مجید کا رتبہ پھر بھی اعلیٰ کمال ہے ان کے سب تو اعلیٰ نبی دلالت ہے تو اللہ تبارک و تعالیٰ کے پیارے محبوب صلی اللہ تعالی وسلم دے اس پاک کلام جڑا نازل آپ جو ہے کہ تعلیم اپنے بچیاں ضرور دلوایا کرو جڑے نہیں پڑھے پڑھیا کرو کوشش کرو کیونکہ وڈیرا بندہ یا زیادہ عمر کا بندہ جب قرآن مجید سیکھتا ہے نا انہوں ڈبل ثواب ملتا ہے ایک تو وہ جڑا آڑ کے پڑھتا ہے پیا ایک دوسرا انہوں کوشش کرنا اللہ تعالیٰ ڈبل ثواب عطا فرمائے گا کیوں ایم اے گورنمنٹ لسٹ کی ڈگری حاصل کر لے جس کو تو بڑیاں ڈگریاں نکل آئی ہیں ڈاکٹر کر لے جو بھی کر کے آ جائے اللہ نہ کرے انہیں قرآن مجید نہ پڑھیا میرے باپ کی موت ہو جائے باپ فوت ہو جائے کیا وہ سراہنے وہ ڈگریاں پڑھے گا ایم فل کی کتاباں پڑھے گا یونیورسٹی کی گائیڈاں پڑھے گا پڑھے بھی تو کوئی فائدہ نہیں فائدہ ادو ہوئے گا جب سراہنے بیٹھ کے سورہ یاسین پڑھے گا وہ قبر پہ جا کے قرآن مجید کی تلاوت کرے گا اس واسطے میرے بزرگوں دوستو سب علم حاصل کرتی میں کوئی مخالفت نہیں کرتا حاصل کرو بچیاں نو پڑھاؤ لیکن سب تو پہلا اپنے بچیاں نو قرآن کا قاری بناؤ کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم